وعلى وليا وحافظا۔ یا رب محمد وآل محمد، صل علی محمد وآل محمد وعجل۔ یا، یا۔ صلوات پڑھو۔ امام زمانہ دی آمد تے اکھاں بند کر کے اچی صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی۔ دعا ہے شملہ مومنین مومنات دا پاک ذکر تے ٹر آیا، ہنجوں وہایا، امام زمانہ اپݨی بارگاہ اچ منظور فرماوے۔ بانیان مجلس دا صف ماتم وچھایا، نذر نیاز لنگر طعام، ذاکراں دی پڑھائی، میں اخیر دی ڈیوٹی، شام دی مسافرہ سائݨ منظور فرماوے۔ ساݙی لکھاں دی ہکا دعا ہے، ساݙے وارث دا جلد ظہور ہووے، اکھیاں کوں زیارت ہووے۔ کریم اللہ ساکوں اس قابل بݨاوے جو امام زمانہ آکھے جو ساݙے نام لیوائن۔ دعا ہک خصوصی ذمہ لائی نے حاجی اظہر حسین۔ کریم اللہ اوکوں تکلیف ہے، ذکر دا صدقہ مالک اوکوں شفا ݙیوا۔ میݙا گھر ہے، حاضری ضروری آئی، تھوڑا جیہاں میں پڑھ گھناں۔ صلوات سارے ہک اچی پڑھو۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین۔ الصلاة والسلام علی من کان نبیا و آدم بین الماء والطین۔ اچی صلوات۔ کھڑے منت کرن قاتل دی۔ ٹائم ٻہوں تھوڑا ہے۔ تے عباس دی بھیݨ دے ٻالے آہدے کھڑن، اے ہتھ چا گھن، اللہ راضیاں دے تھی ڳئن چہرے لال۔ منت ڄاݨدے وے۔ وطن نہیں پردیس، امڑی دور ہے، بھیݨیں دور ہن۔ حارث کمینہ ہے، دریا دا کنارہ ہے، عباس دے بݨے کمینے میزبان، اتھاں ہتھ رکھے نا۔ کمینے، کمینے میزبان اتھاں ہتھ رکھن۔ شریف مہماناں ہتھ ٻدھے۔ جیڑھا اڄݨ ہی نہیں رنا، چھوٹا 5 سالاں دا ہے، وݙا 7 سالاں دا ہے، ہتھ ٻنھ کے کھڑے، منت کریندن، قاتل دی تے عباس دی بھیݨ دے ٻال۔ آہدے کھڑن، اے ہتھ چا گھن، علیٰ راضیاں دے تھی ڳئے چہرے۔ کھڑے منت کریندن، قاتل دی، عباس دی بھیݨ دے ٻال۔ آہدے کھڑن، اے ہتھ چا گھن، علیٰ راضیاں دے تھی ڳئے چہرے۔ روندے کیوں ہیں؟ ݙینہہ لہݨ توں گھن کے فجر توڑی تے کھڑے رہین آرام دے نال۔ پچھے ہک ٻئے کوں وہ کھڑے آہدن، ہݨ ماء دا ملݨ محال۔ عید دی رات بس ݙو ویݨ۔ عباس دیاں بھݨینیاں، نیند نہیں لڳدی۔ تہاݙے ٻچڑے جیون، تہاݙے ٻچڑے جیون، تساں وسدے رہو۔ آہدیاں ٻیٹھن، اماں، بھراواں توں بغیر عید چنڳی تاں نہیں لڳدی۔ تہاݙے ٻچڑے جیون۔ میݙیاں دھیاں سم پوو، تہاݙا ماما نماز پڑھسی۔ میں جڳیساں، مامے کوں مبارک ݙیوائے۔ ماما آکھسی، در یمنی ݙیواں، نہ گھنائے۔ ماما آکھسی، پوشاکاں ݙیواں، نہ گھنائے۔ اماں کیڑھی شے منگسوں؟ بی بی آہدی ہے، مامے کوں آکھائے، اکبر جیوی، بھراواں کیتے دل ݙاڈھا مونجھا ہے۔ بھراواں دی خبر منگا ݙے، جیڑھا زندگی چ نہیں رنا، مصائب میݙی پنی ہوئی خیرات ہے۔ تیݙے ٻچڑے جیون، توں وسدا رہویں۔ سم پئین۔ بزرگ آہدے ہن، جنہاں بھیݨیں دے بھرا عید تے گھر نہ ہوون، نندر نہیں آندی۔ ݙوہیں بھیݨیں ہک ٻئی کوں آہدیاں ہن، ساݙے تاں بھرا ہن، ساݙے بھرا ہن، جیندے جگر نکھڑے ہوئن۔ ݙیہدیاں ہیں، سمدیاں نئیں۔ ݙیکھاں اماں کوں نیندر آندی ہے یا کوئی نہ۔ ݙوہیں بھیݨیں ادھ رات تئیں ݙیہدیاں رہیاں نے، جیلے رات ڈھل ڳئی ہے، دھیاں ݙٹھے ماء دی کیڑھی حالت ہئی، کہیں ویلے پتراں دے چولے اکھیں تے لیندی ہئی، کہیں ویلے ہاں نال لیندی ہئی، کہیں ویلے کوفے دو ݙیہدی ہئی۔ آہدی ہئی، میں سمجھدی تاں ہاں، تہاݙیاں بھیݨیں کوں نیندر جو نہیں آندی۔ آباد رہویں، آباد رہویں، آباد رہویں۔ کوفے دو منہ کر کے آہدی ہے، سمجھدی تاں ہاں، تہاݙیاں بھیݨیں کوں نیندر جو نہیں آندی۔ بی بی آہدی ہے، بھیݨیں کوں عید ݙے ونڄو ہا، میݙے لالاں دی جوڑی ٻچڑے۔ آباد رہویں، توں وسدا رہویں۔ میں مجلس ہی مکا چھوڑی ہے۔ جئیں ویݨ واسطے میں تاں تیݙا نوکر ہاں۔ کہیں ویلے پتراں دے چولے اکھیں تے لیندی ہئی۔ کہیں ویلے کوفے دو ݙیہہ کے آہدی ہے، سمجھدی تاں تہاݙیاں بھیݨیں کوں نیندر نہیں آندی۔ آباد رہویں، تیݙے ٻچڑے جیون، میں نوکر۔ بس ایہو ویݨ۔ پیر محبت شاہ سیداں واسطے۔ امتیاں دا بھلا تھیوے، سیداں دا نقصان ہے۔ رات دم پئی، ماء آہدی ہے جاڳو، مامے کوں مبارک ونڄ ݙیو۔ ٹر ڄلیے نے، ہک سڄے، ٻئی کھٻے۔ انہاں جملاں تے مجلس ای مک ویندی ہے۔ یتیماں آلی شکل بݨائی ٻیٹھی ہے۔ ہولے ہولے ٻیٹھی آہدی ہے، ماما عید مبارک ہووی۔ شبیر آہدا نیندر نیوے آئی؟ حسین آکھے نیندر نیوے آئی؟ آہدن ماما تیݙی امامت دی قسم ہے، توں تاں نیندر دا پچھدیں، اڄ تریجھی رات ہے، اساں چلھے چ بھا ای نہیں ٻالی۔ ماما جنہاں بھیݨیں دے بھرا عید تے گھر نہ ہوون، انہاں بھیݨیں کوں نیندر نہیں آندی۔ آباد رہو، آباد رہو۔ تہاݙے ٻچڑے جیون، بس ختم، ٹائم اتنے۔ پڑھاں میں پورا، ٹائم اتنے۔ در یمنی ݙیواں، پوشاکاں ݙیواں، ماما دراں دی لوڑ نہیں، بھراواں دی خبر منگا ݙے۔ شبیر آکھے خبر منگا ݙیواں۔ یا جا اکھیں نال ݙیہدی ہاں میں۔ ماما اکبر جیویں بھرا ݙکھا، حسین نہ ڳئی امامت لائی۔ ݙوہاں بھیݨیں ݙٹھے، دریا دا کنارہ ہے، وݙا بھرا چھوٹے دے چولے دیاں تݨیاں کھڑا گھلیندے۔ مامے دے قدماں تے جھݨ ڳیا، آہدن ماما اللہ واسطے ݙسا، اے اللہ راضی کون ہے؟ آباد رہویں، آباد رہویں۔ حسین آکھے تہاݙے بھرا ہن۔ ماما ہتھ اتھائیں گھدی رہویں، اساں اماں کوں سݙی آؤں۔ جیڑھا جملہ میکوں زیادہ رویندا ہے، او ایہو ہے جیڑھا میں پڑھدا پیاں۔ ماء کولوں آ کے آہدن، اماں، اماں، پتراں کوں مل۔ اے سوکھا ہے۔ ماء دا جواب سݨنا ہے۔ دھیاں آہدن، اماں، پتراں کوں مل۔ دھیاں آکھے، اماں، پتراں کوں مل۔ جلدی نال اٹھی کے بی بی آہدی ہے، ول آئن۔ تہاݙی مرضی یار، میݙا وطن ہے نا۔ دھیاں آکھے، اماں، پتراں کوں مل۔ بی بی جلدی نال آہدی ہے، ول آئن۔ ول آئن۔ اماں ماما ملیندے، بھرا کولوں آ کے آہدی ہے، حسین پتر ملا۔ شبیر آہدے، صبر کریسیں؟ کریساں، میݙے امام ہے نہ ڳئی امامت لائی۔ ماء دی دید لڳی ہے، اوں ویلے ݙوہیں بھرا سر جھکائی کھڑے۔ وݙا آہدا ہئی، پہلے میکوں مار، چھوٹے بھرا پتراں دی جاہ ہوندن۔ چھوٹا آہدا ہئی، پہلے میکوں مار، وݙے بھرا پیواں دی جاہ ہوندن۔ میں ساری مجلس ای ہکے ویݨ واسطے پڑھی ہے تے جلدی نال۔ ماء زمین تے جھݨی، شبیر آہدے، صبر کر۔ صبر تاں کیتی کھڑی۔ شبیر پتراں کوں کنڈا لڳ پووے، ماء دے جگر اچ نیزہ لڳدا ہے۔ ہاں بھیݨ، بی بی آہدی ہے، سمجھ ڳئی آں، نہیں بچدے۔ ماء آکھے، ماء۔ بی بی آہدی ہے، سمجھ ڳئی آں، نہیں بچدے۔ توں امام ہیں، میݙے پتراں دا آخری ٹائم ہے۔ ہاں، ماندی ڄائی۔ بی بی آہدی ہے، توں ہوا کوں حکم ݙے۔ بی بی آہدی ہے، میں پتراں نال ڳالھ کریندی ہاں، پتر اے نہ آکھن جو امڑی وی بھلا چھوڑے۔ آباد رہویں۔ تہاݙے ٻچڑے جیویں حسین آہدے ڳالھ کر۔ ایہو ہے۔ تیرے پتر سݨسن، اتھاں پتر سر جھکائی کھڑے ہن۔ لاہور آلی سئیݨ ݙوہاں دھیاں دے ہتھ چوں نپے۔ کوفے دو منہ کر کے آہدی ہے، تساں تیاری پئے کریندے وے، ݙوہیں بھیݨیں عید منگݨ آیاں وے۔ آباد رہویں، آباد رہویں۔ بی بی آہدی ہے، تساں تیاری پئے کریندے وے، ݙوہیں بھیݨیں عید منگݨ آیاں وے۔ ماں دی آواز سݨ کے سر چا کے آہدن، ظالم پردہ کر ونڄ، اماں ملݨ آئی ہے۔ آباد رہویں، آباد رہویں، آباد رہویں۔ سر چا کے سڄے ݙٹھا ہی نے، کھٻے ݙٹھا ہی نے، ماں نظر نہیں آندی۔ ہوا دی منت کر کے کھڑے آہدن، جیویں اماں دی آواز سݨائی ہئی، ایویں ساݙی آواز اماں کوں سݨا۔ ݙوہیں بھرا وطن دو منہ کیتی کھڑے ہن تے سر سر کے کھڑے آہدن، نت ماݨ کریندی۔ اے معزز سامعین، ہݨ جناب دے سامݨے ساݙے وطن عزیز دے نامور قبلہ و کعبہ شہنشاہ مصائب قبلہ سید مرتضیٰ عاشق شاہ۔